ھېشىم ئاپا بۈگۈن ئەجەب ئوخشىمايدىغانراققۇ بۇ. لورۇنچىغا زوۋاتىكىمىز ئەمدى. ھە، ياز بولدى، لورۇنچىلار. ھە، ياز بولدى، ساپ بۇ خەقلەرنىڭكى موتوۋوتلارنىڭكى زوبونلىرى ئۆڭۈپ سەتلىشىپ كېتىپتۇ. ئەمدى يېڭىلاپ بەرسەك بولغۇدەك. ئوخشىمايدۇ ھەر كۈنكى رەختلەرگىچۇ ماۋۇ. ھە، گۈلۋايكەن بۇنىڭكى. ھە، گۈللۈك. چى ئەستە ئەپ كېلىۋاتامسىز بۇنى؟ ھە، ئەستە ئەپ ئىككى قات قىلىپ. دەرستە ئامدان چىقىدۇ ئەمەسمۇ سۈپەتلىك. بۇلارنىڭكىمۇ گۈللىرىنى مۇشۇنداق ئەتلەس كۆينەكلەرنى كېسىپ تىككەندەكچۇ. ئويناق كەلتۈرىمىز لورىنچى ئىران گۈللىرىنىمۇ. ھېشىم ئاپا لورۇنچىلارنى ئالدىنقى ھەپتىلەر ئوخشىمايدىغان ھەجەم كەتتى كېتىپسىزغۇ. باشقا رەڭ، باشقا پاسون. گۈللۈكلىرىنى قىپ ھە؟ دوستلىرىمىزنىڭكى تەلىپى بويىچە. ھە. ھە. ئەمدى ھېشىم ئاپام چىقماستىن ئەجەب بىر قىزىۋالچىق چىقىپ قاپتىغۇ دەپ قالدىڭىز دە مۇشۇ تاپتا. مەنمۇ چىقىپ باقاي ئېكرانلارغا 3 ئاي بوپتۇ سىزلەر بىلەن مايناق كۆرۈشۈپ مايناق قىلىقى دويۇنلاردا گەپ قىلىشىپ دېگەندەك ئۆيلەرگە كەلگەن بولدىڭىزلەر. ئەمدى 3 ئاي ئاندىن بىزنى قوللاپ بەردىڭىزلەر. مەن تۇنجى قېتىم ئېكرانغا چىقىپلا يوقا كەتكۈدەكمەن دەپ قوياي. بىز ھەم مەلۇم سەۋەبلەر بىلەن بىلەك ئىشلار، ھە، بىلەك ئىشلارنى قىلدىمۇ قالدىم. ئەمدى شىپىرلارنى بۇنداق ئانىق ۋاقتى-ۋاقتىدا چىقىرالمايمىز. ئۇزاقتا ئۇزاقتا چىقىرىمىز. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئەيشىم ئاپامنى ئىزدەپ، يا بولمىسا ئاشۇ دويۇنلارنى ئىزدىسىڭىزلەر بولىدۇ. شىپىنخانىلار چىقىرىمىز، ئايرىم خانىلار تېلېفون نومۇرىڭىزدىن يوللاپ قويسىڭىزلەر. ئەشەلەردە ئىزدەپ ئۆزىمىز بېشىملار قوشساقمۇ بولىدۇ. بۇ يەرگە كەلمەكچى بولسىڭىزلەر، ئەيشىم ئاپامنىڭكى تېلېفون نومۇرىدا ئۈندىدار قىلسىڭىزلەر بولىدۇ، تېلېفون قىلسىڭىزلەر بولىدۇ. شۇ ۋاقتى-ۋاقتىدا چىقىرالمايمىز شىپىنلارنى، لېكىن ئىزچىل ئەيشىم ئاپام ئىشلەيدۇ. شىپىنلارنى چىقىرالمايدىغان يېرىمىز بار. بىر نەرسىلەر لازىم بولسا، ئۆيلەرگە كەپ، يا بولمىسا تېلېفون قىلىپ دېگەندەك ئىزدىسىڭىزلەر بولىدۇ. مۇشۇنداق كاتتا بىر نەرسىلەرنى تىكىپ چىقىرىپ ئىدى ئەيشىم ئاپام، قانداق دېسىڭىزلەر شۇنداق دېگەندەك. لورۇنچىلار بولسۇن، مۇشۇ تاپتا ساپا غالىقى بولايدىغان ئاشلارنى جولىتىۋاتىدۇ. ئۇلارنى چىقىرىمىز. نېمە لازىم بولسا شۇلارنى ئەيشىم ئاپام تىكىپ چىقىرىپ بەرسە بولىدۇ. دوستلارنىڭكى ھەر قانداق ئېھتىياجى بولسا بىز تەلىپىنى ئورۇنداپ تۇرىمىز. ھە.